منی مات گوارا انچو مجبور مکن کہ ما یہاں تک کہ کراچی زیرو پوائنٹ ءَ بھی بند کنگا اتر اتکگیں۔ سرجمیں بلوچستان ءَ ہوار ملک ءِ جتا جتائیں شہراں بلوچ ورناہانی گار ءُ بیگواہی ءِ رد یکشلا برجاہ انت۔ ہمے ردا گوادر ءَ ہوار ضلع کیچ ءِ دو جتا جتائیں دگانی سرا روڈ بلاک ءُ ننداک برجاہ انت۔ 8 مارچ ءَ سرگودھا پنجاب ءَ چہ زورانسری خداداد سراج ءِ بیگواہی ءِ ہلاپ ءَ آئی ءِ کھول ءِ مردمانی ننداک ہوشاپ ایم 8 تجابان کرکی ءَ برجاہ انت۔ پشنبے روچ ءِ سھب ءِ سرا بھی ما ہڑتال کتا، بیگاہ ٹیم ءَ تحصیلدار اتکا تربت ءَ، مئے گوما ہمے معاہدہ کتا کہ شمئے تئی براتا ما 24 گھنٹہ توکا یل دیاں۔ سھب ءِ اندگی روچا مارا ڈی سی ءَ تربت ءَ بھی لوٹائینتا، ما پنچ جنین ءُ پنچ مردین ما شتگا تربت ءَ بھی۔ مئے تربت ءَ کہ ما شتا مارا بھی ہمے امید دلائینت کہ شمئے ما تئی براتا اندگی روچا یل دئیں۔ اندگی یک دو روچ گوستا تنگا چہ منی برات یل نہ ایں۔ اے روڈ، اے مرچی کہ روچی سھب ءِ سرا ما روڈ پدا گپتا۔ اے روڈا ما تب تک یل نہ دیاں جب تک منی برات ریلیز نہ بی، مئے دستا نہ بی۔ 16 مارچ ءِ شپ آسکانی بازار آپسرا چہ شعیب ءُ بالاچ ءِ زورانسری گار ءُ بیگواہی ءِ ہلاپ ءَ آئی ءِ کھول ءِ مردمانی آپسر ڈاکی بازار تربت ءَ ننداک برجاہ انت۔ اے بابت ءَ آئی ءِ کھول ءِ مردماں گوشت۔ دوشی 11 بجہ آسکانیا اتکگاں ءُ یکے منی مرد بوتہ بالاچ، یکے منی براس بوتہ شعیب۔ ایشانا گتا جتگش بھی ہم، مارا گس توکا کرتا، مارا ڈنا دریگا نیشتا، شما گشی گس توکا مندے، مارا نیشتے، ایشانا دیگہ کار روزگار نے۔ اے مئے زمبا گون انت ڈیوری کناں۔ اے بے قصور ایں، ایشانا چی وجہ گتا بندش کرتا؟ ایشاں بایدیں یل بدینت۔ ایشاں ببرے لوگ چون بن برد باد بناں۔ نوں آئی ماسیں تستاں مدا کپتا۔ اما ادا اتکگاں کہ آیاں یل داں، آیاں یل نہ داں، ما چون نہ رواں۔ مئے لوگانی توکا اتکگاں، چانپش جتا، مئے لوگاناں بستہ، مارا توکش کرتا، مئے براساناں جتگش بے گناہ، بے پساتا، بے قصورا۔ بارڈرا بوتگاں، چہ بارڈرا ادا کائیں وتی کار ءُ روزگارا۔ شمارا نگوشتگی چی وجہ ما برگا، ایشانی قصور چی؟ اینا نگوشتگی مارا قصور، مارا گوشی زمباد دزی بوتا، زمباد ما اتکن زمباد واسطہ۔ ما گو زمباد لوگ توکا نہ، پدا گوشی انا برینے یک سنگتی لوٹی تی، سنگت چاری تی، پدا کاری نی گوشی۔ چونی دریسن تو چونی شن گد گورا بوتے، چی چی تقریباً گاڑی بوتے؟ گاڑی سک زیادہ بوتگاں، گاڑی جہلا بوتگاں، ما نزان، اے سک باز بوتگاں۔ درس ہمے پیم بوتا۔ انا آوڑیں بوتگاں، پینٹ شورا بوتا۔ ہاں، وردی تا بوتگاں۔ یک کرا صرف ہم آوڑیں بلوچی گد گورا، آدگہ درا وردی تا۔ او زیادہ ایشاں زور کرت ءُ جتش، مئے دیما بھی جتش، لوگ توکش کو، لوگ توکا جتش بھی۔ او پدا مارا بھی جتگش ءُ کشتگش۔ او اے پدی مارا لوگ توکش کتا بے گناہ ءُ بے پساتا۔ جب تک کہ شعیب ءُ بالاچ بیاری، ما نشتگ۔ ہمے ردا گوستگیں دو روچ انت کہ کارواٹ بزاں گوادر زیرو پوائنٹ بند انت۔ اے کھول ءِ مردمانی گوشگ انت کہ ذاکر 17 دسمبر 2023 ءَ چہ ڈور گوادر ءَ زورانسری بیگواہ کنگ بوتگ۔ مئے برات 17 دسمبر ءَ چہ لاپتہ انت۔ 17 دسمبر ءَ چہ مئے چک عصر ءِ ٹیم ءَ چست کنگ بیتا۔ گوادر ءَ چہ آہوگ بھی آئیگا بیتا۔ مئے برات ءَ را مین پوائنٹ گوادر ءِ بیچ ءِ نزدیک ءَ چست کتگش۔ مئے برات ءِ قصور چی یے کہ آئی ءَ را چست کتگی؟ آ صرف وتی گدانی گرگا شتا بیتا، گد دوچائینگا بیتا، وتی گدانا گتگی ءُ آہگا بیتا، وتی گدانا زرتگی ءُ آہگا بیتا، پشت ءَ مردمانا ایشی ءَ را چست کتا۔ وجہ چی یے چست کنگے کہ مئے برات ایشی ءَ چست کتا؟ اور شما اللہ بزانے کجام فورس ءِ مردم بیتگے، مئے برات تو چست کتا، لاپتہ کتا۔ مئے عبدالرفیق، محمد رفیق ایشی ءِ نام اے، ایشی ءَ را بھی انچو لاپتہ کتگش۔ اے وجہ ءَ کہ ما ادا نشتگیں، مرچی تقریباً 3 ماہ ایں، 17 تاریخ دسمبر ءَ چہ لے کر 17 مارچ ایں، مرچی 3 ماہ ایں مئے چک لاپتہ ایں۔ ذاکر بلوچ یک گورنمنٹ ملازمے، پمپنگ اسٹیشن ءَ کار ایں۔ آ گورنمنٹ ملازمے، آئی ءَ را تو چست کتا، جبکہ تو وتی گورنمنٹ ملازمانا چست کنگا ئے، گڑا عام سویلین مردما تو چو چست نہ کنے؟ تو ہر کسے، ہرچ عہدہ ءِ توکا، ہرچ فورس ءَ تو چست کتا، مئے چکا بیارے۔ جب تک تو مئے چکا نیارے، ادا مئے دستا نہ دیے، ما ادا چی بالکل پاد نیائیں۔ منی مات گوارا انچو مجبور مکا کہ ما یہاں تک کہ کراچی زیرو پوائنٹا بھی بند کنگا اتر اتکگی۔ مئے ہمے مطالبہ ایں، مئے ذاکر بلوچا بیارے، رفیق بلوچا بیارے۔ جب تک مئے ذاکر بلوچ مئے دستا نیتی، ما پاد نیائیں۔ گوشگ بوت، رمضان المبارک ءِ ماہ ءُ عید وشیں روچاں وتی براتانی آجوئی ءِ واستہ نندگ ءُ زہرشانی درشان کنگ ءَ لاچار انت۔ گوشگ بوت، اے نیکی ماہ ءَ وتی گوں عبادت ءَ دستگٹ ببوتینیں، بلے زہرشانی درشان کنگ ءَ مجبور ایں۔ اگاں مئے براتاں جرمے کتہ، گڑا آمیدگس ءَ پیش کنگ بہ بنت، چو گار ءُ بیگواہ ءُ کہول ءِ مردم اذیت دیگ مہ بنت۔ سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔